ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭ يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەپسىز. خوش بولدۇق، رەھمەت. بۇنىڭدىن بىر نەچچە كۈن ئىلگىرى ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ۋىدېئو ئارقىلىق ئۆتكۈزۈلگەن ميۇنخېن بىخەتەرلىك كونفېرانسىدا ياۋروپا ئىتتىپاقى قاتارلىق دۆلەتلەر بىلەن بىرلىكتە دېموكراتىيەنى قوللاش، كۈچەيتىش، شۇنداقلا ئىسلاھ قىلىش لازىملىقىنى ئالاھىدە تەكىتلەپ ئۆتتى. ئۇ سۆزىدە خىتاينىڭكى، ئامېرىكىنىڭكى قىممەت قاراشلىرىغا، ئىقتىسادىغا، بىخەتەرلىككە تەھدىت ئېلىپ كېلىۋاتقانلىقىنى، شۇڭا ئامېرىكا بىلەن ئۇزۇندىن، خىتاي بىلەن ئۇزۇندىن بېرى ئامېرىكا ئوتتۇرىسىدا سۈركىلىش يۈز بېرىۋاتقانلىقىنى، شۇڭا چوقۇم ئىتتىپاقداشلىرى بىلەن بىرلىكتە ئاسىياغا يۈزلىنىش لازىملىقىنى ئالاھىدە تەكىتلەپ ئۆتتى. ۋە بۇنىڭدىن باشقا، جو بايدېن يەنە بۇ خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ بىلەن تېلېفوندا كۆرۈشۈپ بولغاندىن كېيىن، بىر بايانات بەردى. باياناتىدا خىتاي ھەممە تەرەپكە مەبلەغ سېلىۋاتىدۇ، پۈتۈن ساھەلەرگە مەبلەغ سېلىۋاتىدۇ. شۇڭا بىز ئامېرىكا بۇ سۈپىتىمىزدىن تېز ھەرىكەت قىلمىساق، خىتاي بىزنى ئېشىپ كېتىشى مۇمكىن، دەپ ئۆزىنىڭ ئەندىشىسىنى بىلدۈردى. خىتايمۇ ئوخشاش ۋاقىتتا شى جىنپىڭ كۆرۈشۈپ بولغاندىن كېيىنلا خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىلىرىمۇ بۇ ھەقتە بايانات بېرىپ، ئامېرىكا ۋە ئىتتىپاقداشلىرىنىڭكى ئاسىياغا يۈزلىنىۋاتقانلىقىنى، بۇنداق بولسا ئاسىيادا پالاكەت كېلىپ چىقىدىغانلىقىنى، ئەمەلىيەتتە بۇ قىلمىشنىڭكى خىتايغا نىسبەتەن خىتاينىڭكى زېمىن پۈتۈنلۈكى، شۇنداقلا بۇ ئۆزىنىڭكى دۆلەت مەنپەئەتىگە زىيان ئېلىپ كېلىدىغانلىقىنى بىلدۈرۈپ، ئامېرىكىنى ئۆزىچە ئاگاھلاندۇرغان بولدى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا جو بايدېن ياكى باشچىلىقىدىكى ئامېرىكا ھۆكۈمىتى نېمە ئۈچۈن ئاسىياغا قايتا يۈزلىنىدۇ؟ ئەگەر يۈزلىنىپ قالسا، قايسى خىل شەكىلدە، قايسى خىل ئۇسۇللارنى ئىشلىتىپ ئاسىياغا يۈزلىنىدۇ؟ خىتاي ياكى روسىيەگە ئوخشاش بۇ چوڭ كۈچلەر ئامېرىكىغا ۋە ئىتتىپاقداشلىرىغا قانداق ئىنكاسنى قايتۇرىدۇ؟ دېگەن تېمىلارنى يورۇتۇپ بېرىشكە تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، ئۇنداقتا جو بايدېن ھۆكۈمىتىدىكى، باشچىلىقىدىكى ئامېرىكا ھۆكۈمىتى نېمىشقا ئاسىياغا قايتا يۈزلەندى ياكى نېمە ئۈچۈن ئاسىيا سىياسىتىنى قايتىدىن كۈن تەرتىپكە ئېلىپ كەلدى؟ ئەسلىدە بىز تۈركىيەدىن ئامېرىكىغا قارايدىغان بولساق، خۇددى ئامېرىكا يالغۇزلا ئاتلانتىك دېڭىز تەرەپتىكى بىر دەۋلەت دەپ كۆرىمىز. ئەمما ئامېرىكىدىن قارايدىغان بولساق، ھەم ئاتلانتىك، ھەم پاسىفىك، ھەر ئىككى دېڭىز ئامېرىكىنىڭكى سىياسىي، ئىقتىسادىي ۋە خەۋپسىزلىك مەسىلىسى بىلەن ئالاقىدار. يەنى بىر مۇناسىۋىتى بار. شۇنىڭغا بۇ ئامېرىكىنىڭكى ھەم ئاتلانتىك تەرەپتىن، ھەم ئاسىيا، تىنچ ئوكيانۇس تەرەپتىن قاراشلىرى نورمال. يەنى ئامېرىكىدەك يەر شار جاھانگىر دەۋلەت بولغاچقا، ئۆزىنىڭ مەنپەئەتىگە مۇناسىۋەتلىك ھەر قانداق رايونلارغا بارىدۇ ئەمدى. ھەمدە ئۇ رايونلاردا ئۆزىنىڭكى مەسئۇلىيىتىنى ئىجرا قىلىدۇ. بۇ ئامېرىكا دەۋلىتى قۇرۇلغاندىن بېرى بىر سىياسىتى مۇشۇ. بولۇپمۇ 1860لاردا ئامېرىكىنىڭ بىر دېڭىز كومۇتانى بار، يەنى كاپىتان ماخاننىڭكى بىر ئىستراتېگىيە پىلانى شۇ. قۇدرەتلىك بىر ئامېرىكا ئۈچۈن ھەر ئىككى دېڭىزگە ھاكىم بولغاندەك، دۇنيانىڭكى دېڭىز تىجارەت يوللىرىغىمۇ ھاكىم بولۇش دەپ. ئامېرىكا بۇنى 200 يىلدىن بېرى داۋام قىلىۋاتىدۇ. بولۇپمۇ كېيىنكى 100 يىلدا ئامېرىكا بۇنى ئىجرا قىلالىدى ۋە نەتىجە ئالالىدى. يەنى بىرىنچى سەۋەب بۇ ئەمدى. ئىككىنچىدىن، بۇ سەۋەبلەرنىڭكى بىرى بۇ شۇ خىتاينىڭكى يۈكسىلىشى. خىتاي ئۇ رايوندا يۈكسەلگەندىن كېيىن، ئۇ رايوندىكى تەڭپۇڭلۇقلارنى ئالماشتۇرۇۋەتتى دەيلى، بۇزۇۋەتتى دېمەي. چۈنكى مۇشۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرى، بولۇپمۇ 1941دىن بېرى ئامېرىكا مۇشۇ رايوندا ئۆزىنى ئەڭ چوڭ كۈچ دەپ كۆرىدۇ ۋە شېرىك دەۋلەتلىرى بار. مىسالغا، ژاپونىيە، جەنۇبىي كورېيە، ئاۋسترالىيەدەك. بىر ۋاقىتلاردا فىلىپپىنمۇ شۇنداقتى. شۇنىڭغا بۇ خىتاينىڭ يۈكسىلىشى بۇ رايوندىكى تەڭپۇڭلۇقلارنى ئۆزگەرتكەندىن كېيىن، ئامېرىكا بۇ رايونغا كېلىپ تېخىمۇ ئۆزىنىڭكى كۈچىنى بۇ يەردە تىكلەشكە مەجبۇر. بولمىسا ئامېرىكىنىڭكى بۇ رايوندىكى مەنپەئەتلەرنى خىتاي بۇزۇپ قويغان بولىدۇ. شۇنىڭغا بۇ يەرگە قايتىدىن كېلىش، بۇ گەپ توغرىمۇ ئەمەسمۇ، ئەمما ئامېرىكا بۇرۇندىن تارتىپلا بۇ رايوندا بار ئەمدى. ئەھمىيەت بېرىشكە باشلىدى. سەۋەب مۇشۇ خىتاينىڭ يۈكسىلىشى. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ كېيىنكى 30 يىلدىن بېرى دۇنيانىڭ ئىقتىسادىي مەركىزى ئاسىياغا قېيىپ كەتتى. بولۇپمۇ ئاسىيا تىنچ ئوكيانۇس دېگەن بىر ئۇقۇم بىلەن دۇنيانىڭكى ئەڭ چوڭ ئىقتىسادىي كۈچلەر مۇشۇ رايوندا. مىسالغا، ھازىرچە ئامېرىكا بىرىنچى، خىتاي ئىككىنچى ۋە ژاپونىيە ئۈچىنچى. دۇنيانىڭكى ئەڭ باشتىكى ئۈچ چوڭ دەۋلەت مۇشۇ رايوندا. مىسالغا يېتىشىپ كېلىۋاتقان يەنە بۇ ھىندىستان بار. بۇ بەشىنچى ئەمدى. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاسىيادا نەچچە ھېلىقى يولۋاسلارمۇ بار. مىسالغا، جەنۇب كورېيە دەيمىز، مۇشۇ نېمە، تايۋان دەيمىز، تايلاند دەيمىز دېگەندەك مۇشۇ دەۋلەتلەرمۇ بار. بۇلارنىڭكى بەزىلىرى ئامېرىكىنىڭكى ئىتتىپاقداش دەۋلەتلىرى، ئەمدى شېرىك دەۋلەتلىرى. شۇنىڭغا بۇ ئىقتىسادىي مەركەز بۇ يەرگە يۆتكەلگەندىن كېيىن، بۇنىڭغا ئەگىشىپ ئەمدى سىياسىي، خەۋپسىزلىك ۋە قالغان ساھەلەردىكى مەركەزمۇ ئاستا-ئاستا بۇ يەرگە قېيىدۇ ئەمدى، يۆتكىلىدۇ. شۇنىڭغا ئامېرىكا بۇ يەرگە ئەھمىيەت بېرىشقا مەجبۇر. مىسالغا، مۇشۇ ئوبامانىڭكى ھۆكۈمىتى ۋاقتىدا، 2010 يىلىندا ئامېرىكا ئاسىياغا قايتىش دەيدىغان بىر سىياسەتنى ئوتتۇرىغا قويغان. 2012دە ئامېرىكىنىڭكى مۇشۇ ھەربىي كۈچلىرى، يەنى پېنتاگون مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسغا ھەربىي يۆتكەش، بولۇپمۇ مۇشۇ ھاۋا ئارمىيىسى، دېڭىز ئارمىيىسىنىڭ 60%ىنى مۇشۇ رايونغا يۆتكەش. ئۇنىڭدىن كېيىن بۇ يېڭى بىر ھەربىي مەركەزنىمۇ بۇ يەرگە قۇرغان بولدى. يەنى گۇئام ئارىلى. گۇئام ئارىلى مۇشۇ رايوننىڭكى ھەربىي مەركەزى بولدى ۋە ئامېرىكىنىڭ ئەڭ ئىلغار قوراللار مۇشۇ رايونغا يۆتكەشكە باشلىدى. 2020، يەنى بۇلتۇرغىچە ئامېرىكا ئەبەقى دېگەن ھەم ھاۋا قۇۋۋەتلىرى ھەمدە دېڭىز ئارمىيىسىنى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسقا يۆتكەش ھەمدە بۇنىڭغا قارىتا نۇرغۇن قوراللارنى، يېڭى قوراللارنى، ئۇرۇش ئايروپىلاننى، ئۇرۇش كېمىلەرنى يېڭىدىن ئىشلەپچىقىرىش ۋە بارنى رېمونتلاپ، مۇشۇ رايوندا جەڭ قىلىشقا ئوڭاي بولسۇن دەپ، مۇشۇ قوراللارنىمۇ تەرەققىي قىلدۇردى. ھەمدە مۇشۇ ھاۋا بوشلۇقلاردىمۇ مۇشۇ رايوننى تەقىب قىلىدىغان سىستېمىلەر، مىسالى، رادار دەيمىز، سۈنئىي ھەمراھ دەيمىز، مۇشۇلارنىمۇ تەرەققىي قىلدۇردى. يەنى بۇ رايونغا ھەربىي جەھەتتىن باشقا سىياسىي ئىتتىپاقداشلارنى يىغىشقىمۇ تىرىشتى. بۇ يەردە، مىسالغا، 1991دىن كېيىن ئامېرىكا فىلىپپىندىن چېكىلىپ چىقىپ كەتكەنتى. فىلىپپىننىمۇ يېنىغا تارتىشقا تىرىشتى. مىسالغا، ۋيېتنام ئامېرىكىنىڭكى مۇشۇ رايوندىكى دۈشمانى ئىدى ئۆز ۋاقتىدا. 75تىن كېيىن دۈشمانلىقمۇ تۈگىگەن بولدى ۋە ھازىر ئەمدى مۇشۇ ۋيېتنامنىمۇ ئامېرىكىنىڭ مۇشۇ رايوندىكى بىر شېرىك دەۋلەت ھالىغا ئەكېلىشكە تىرىشىۋاتىدۇ. ھازىر تېخى كېلىشىپ بولالمىغان نۇرغۇن مەسىلىلەر بار. بۇنىڭغا قارىتا، مىسالغا، تىجارەت جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىنمۇ بىرلىكلەرنى قۇرغان ئوباما ھۆكۈمىتى ۋاقتىدا، مىسالغا، قىسقا ئىسىم بىلەن TPP دېگەن، يەنى ترانس ئاسىيا تىنچ ئوكيانۇس ئىقتىسادىي ھەمكارلىق شېرىكلىرى دېگەن. ئۇنى گەرچە ئامېرىكا ھۆكۈمىتى تەرەپتىن ۋە كونگرېس تەرەپتىن پەك قوبۇل قىلىنمىدى. ماۋۇ ترامپ ھۆكۈمىتى كەلگەندىن كېيىن ئۇنىمۇ ئېلىپ تاشلىۋەتتى. ئۇنىڭ يېرىگە ھىند پاسىفىك ئىستراتېگىيىسى دېگەن بىر ئۇقۇمنى، بىر كونسېپتنى يارىتىپ، ئۇنىڭ ئىچىنى تولدۇرۇشقا تىرىشتى، ئەمما ئۇنىڭمۇ بىر چوڭ بىر نەتىجە تېخى ئوتتۇرىغا چىققىنى يوق ئەمدى. ما قېتىم ئەمدى بايدېن ھۆكۈمىتى قانداق قىلىدۇ، ئۇنى تېخى كۆرىمىز. ئۇنىڭدىن باشقا بۇ رايوندا ئامېرىكىنى جەڭگە سۆرەپ ئەكىرىدىغان بەزى مەسىلىلەر بار. مىسالغا، جەنۇبىي خىتاي دېڭىز مەسىلىسى. ئامېرىكا ئەگەردە ئاشۇ شېرىك دۆلەتلەرگە ھەمراھ بولۇش ياكى ئۇلارغا ساھىب چىقىش ياكى مەسئۇلىيىتىنى ئىجرا قىلىمەن دەيدىغان بولسا، بۇ جەنۇبىي خىتاي دېڭىز مەسىلىسىگە ئارىلىشىش بىر مەجبۇرىيىتى. بۇ يەردە تايۋان مەسىلىسىمۇ بار. يەنى ئۇمۇ ھېلىقى جەڭ بولۇپ قالسا، 1979دا ئامېرىكا كونگرې تەرەپتىن چىقارغان تايۋان بىلەن مۇناسىۋەت قانۇنى دېگەن قانۇن بار. ئۆتكەنكى پروگراممىدىمۇ دېدۇق. بۇنىڭدا ئەمدى تايۋاننىڭ خەۋپسىزلىكىنىڭ قوغدىنىشىغا ياردەم قىلىدۇ دەيدىغان گەپ. شۇنىڭغا تايۋاندا بىر چاتاق چىققاندا ئامېرىكا ئارىلىشىشقا مەجبۇر. ئەمدى خىتاي كۈچلۈك بولۇپ كەتسە بەلكى ئارىلىشالمايدۇ، ئەمما ئامېرىكا مۇشۇ كۈچى بار ۋاقتىدا بۇنىڭغا ئارىلىشىشقا مەجبۇر. بۇ يەردىن بۇ مەسىلىدىن باشقا، مىسالغا، شىمالىي كورېيە مەسىلىسى بار. بۇمۇ ئامېرىكىنى جەڭگە سۆرەپ ئەكىرىدىغان بىر ئەھۋال بولۇشى مۇمكىن. چۈنكى ئامېرىكا ئۆز ۋاقتىدا كورېيە ئۇرۇشىغا كىرگەن، 16 دۆلەت بىلەن بىرلىكتە بۇ جەڭگە كىرگەن. كېيىن 3 يىل، يەنى 1950تىن 1953كىچە بۇ يەردە جەڭ قىلىپ، ئاخىرى ئوق ئېتىشنى توختىتىشقا بىر ئىمزالاشقان بولدى. ئەمما جەڭ توختىتىش دېگەن نەرسە تېخى ئىمزالانمىدى. شۇنىڭغا ئامېرىكا شىمالىي كورېيە ئارىسىدا تېخى جەڭ ئالدىدا، مۇنداق دېگەندە، نەزەرىيە جەھەتتىن دېگەندە. شۇنىڭغا بۇ شىمالىي كورېيە مەسىلىسىمۇ مۇھىم. بۇنداق مۇھىم ئەھۋاللار بولغاچقا، ئامېرىكا بۇ رايوندا ھەر يىل نەچچە قېتىم مۇشۇ ھەربىي مانېۋىرلارنى ئېلىپ بارىدۇ. يەنى ئاشۇ رايوندىكى دۆلەتلەر بىلەن بىللە ئېلىپ بارىدۇ. بۇنىڭغا قارشى خىتايمۇ جىق ھەربىي مانېۋىرلارنى ئېلىپ بارغانلىقىنى كۆرىمىز ئەمدى بۇ يەردە. ئۇنىڭدىن باشقا رايوندا بىراز مۇرەككەپ بولغان بىر ئەھۋال بار. رايوننىڭ نۇرغۇن دۆلەتلىرى ئىقتىساد، تىجارەتتە خىتاي بىلەن ھەمكارلىق قىلىشنى خالايدۇ، ئەمما خەۋپسىزلىك جەھەتتە، بىخەتەرلىك جەھەتتە بۇ نېمە، ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلىشقا. مۇشۇنى قانداق ھەل قىلدى مۇئەللىم؟ شۇنىڭغا بۇ بەزى دۆلەتلەر بىراز قىيىن بولۇۋاتىدۇ. مىسالغا، فىلىپپىننى ئاساس ئالغان چاغدا، فىلىپپىن مۇشۇ ھازىرقى جۇمھۇر رەئىسى دۇتارتې تېخى ھاكىمىيەت بېشىغا كەلمەستىن ئەۋۋەل، فىلىپپىن ئەمدى ئامېرىكا بىلەن بەك يېقىن بىر، خەۋپسىزلىك جەھەتتىن بەك يېقىن بىر ھەمكارلىق بار ئىدى. دۇتارتې كەلگەندىن كېيىن بۇ يەر ئۆزگەردى. خىتاي بىلەن يېقىنلىشايلى، چۈنكى خىتاي بىلەن جېدەل قىلىشساق بىزگىمۇ زىيان، ئۇنداقتا ئامېرىكا بىلەن يىراق تۇرايلى دېگەن بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. يەنى ھەر كەلگەن ھۆكۈمەت بەلكى ئۆزىنىڭ بىلگەن بىر يولدا مېڭىشى مۇمكىن. يەنى سىياسەتنى قانداق ئىجرا قىلىش جەھەتتە ئۇنىڭكى بىر تاللىشى بار ئەمدى. پولىتىكا تاللاش دەيدۇ. ھەر قانداق تاللاشتا ئۇنىڭكى بىر بەدىلى بولىدۇ. يا ئامېرىكا، يا خىتاي. مىسالغا، ۋيېتنام. ۋيېتنام ئامېرىكا بىلەن يېقىنلىشىشنى خالايدۇ، ئەمما ئامېرىكىنىڭ ۋيېتنامدا قىلغان ئۇ ئىشغال قىلىپ، ئۇ يەردە جەڭ ئاچقانغا بىر ھەم ئۆزۈر تىلەش، ھەمدە ئۇ جەڭدە ياراتقان ئۇ زىياننى تۆلەپ بېرىش دېگەندەك تەلەپلىرى بار. بولۇپمۇ مۇشۇ ئۆز ۋاقتىدا ۋيېتنام ئۇرۇشى ۋاقتىدا ئىشلەتكەن بەزى قوراللار بار. بۇ قوراللارنىڭ دورىلىرى، خىمىيەلىرى ياراتقان مۇھىت بۇزغۇنچىلىق بار. بۇنىمۇ تۆلەپ بەرسۇن، بۇنىمۇ قىلىپ بەرسۇن دەيدىغان گەپ بار. ئەمما ئامېرىكا ماللىرىنى ئامېرىكا بازىرىدا سېتىشنى ۋيېتنام بەك خالايدۇ. شۇنىڭغا بۇ مانىڭغا ۋيېتنامغا ئوخشايدىغان ئەھۋال بار. ئەمما خىتاي بىلەن تىجارەت ۋە ئىقتىسادتا ھەمكارلىق قىلىمەن دەيدۇ-يۇ، خەۋپسىزلىك جەھەتتە بىر جەھەتتىن ئۆزىنى كۈچلەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ، بىر جەھەتتىن ھەمدە ئامېرىكا بىلەن مەلۇم بىر سەۋىيەدە ھەمكارلىق قىلىشقا باشلىدى. ئەتىگۈن ئامېرىكا ۋيېتنام مۇناسىۋىتى يېقىنلىشىپ كەتسە، ۋيېتناممۇ مۇشۇ نېمىگە، فىلىپپىنگە ئوخشاپ قېلىشى مۇمكىن، ئەمما فىلىپپىن بىر دېموكراتىيە بىر دۆلەت بولغاچقا، ئۇلار سايلام بىلەن باش مىنىستىرنى سايلايدۇ. باش مىنىستىر ھەمدە ئۆزىنىڭكى ئەۋۋەلقى دېگەندەك ئۆزىنىڭ سىياسىي تاللاشقا قاراپ ھەمدە ئىجرا قىلىدۇ. ئەمما ۋيېتنامدا ھەمدە كوممۇنىست پارتىيە باشقۇرۇۋاتقاندىن كېيىن، بەلكى ئانداق ئۆزگىرىش جىق بولمايدۇ، ئەمما ئۇلارمۇ شۇ بىر تەرەپى ئامېرىكا، بىر تەرەپى خىتاي دەپ قارايدۇ. مىسالغا، سىنگاپور. سىنگاپور ئاسىيانىڭكى غەربلەشكەن بىر دۆلەت. دىكتاتورلۇق بىر دېموكراتىيە بىر تۈزۈمى بار. ئۇلار ئەمدى ئاساسەن خىتايلارنىڭ قۇرغان بىر دەۋلەت. ئەمما ئۇلارمۇ مۇشۇ خىتاي خەلق جۇمھۇرىيىتى بىلەن بىر مەساپە قويۇۋاتىدۇ. چۈنكى ئاشۇ خىتاي يۇتۇۋالامدىكى بىزنى دەپچۇ. كىچىك دەۋلەت بولغاندىن كېيىن. ھەمدە ئۇ جايلاشقان يېرىمۇ مۇھىم. چۈنكى مالاكا بوغازى دېگەن بىر يەر بار. ئەشەدىلا جايلاشقان. ئامېرىكىنىڭكى بىر بازىمۇ مۇشۇ سىنگاپوردا. خىتايغا كىرىپ چىققان، ژاپونىيەگە كىرىپ چىققان نۇرغۇن مۇشۇ كېمىلەر، 80%تىن كۆپ كېمە ئەشەدىن ئۆتىدۇ. مالاكا بوغۇزىدىن. ھە، مالاكا بوغۇزىدىن ئۆتىدۇ. شۇنىڭغا مالاكا بوغۇزىدا جايلاشقاچقا، خىتايمۇ سىنگاپورنى ئۆزىگە تارتىشنى خالايدۇ. گەرچە بۇ مالاكا بوغازىنىڭكى خەتەرلىككە قارشى تايلاند، بۇرما، يەنى ميانمار ۋە پاكىستان بۇ يەرلەردىمۇ ئۆتۈش يوللارنى ئىزدەۋاتىدۇ ۋە پورتلارنى ياساۋاتىدۇ. ئەمما مالاكا بوغازىغا ئۆگىنىپ قالغان ئەھۋاللار بار. ئۇ يەردىن تامامەن قۇتۇلۇشمۇ ئۇنداق ئاسان ئەمەس. شۇنىڭ سىنگاپوردەك دەۋلەت مۇشۇ ئىستراتېگىيە ئورنىدىن تۈپەيلى ئۇلارمۇ خىتايدىن ئەنسىرەيدۇ. شۇنىڭغا ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلىشنى خالايدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا رايوندىكى بەزى دەۋلەتلەر ئامېرىكىنىڭ بۇ يەرگە كېلىشى ۋە بۇ يەردە ھەربىي كۈچىنىڭ مەۋجۇدىيىتىنى تىكلىشىنى خالايدۇ. چۈنكى يۈكسەلگەن خىتاي نېمە ئىش قىلىدۇ، نېمە ئىش قىلمايدۇ، ئۇنى جىق ئادەم بىلمەيدۇ، جىق دەۋلەتمۇ بىلمەيدۇ. خىتاي گەرچە بىز دېگەن تىنچلىق، بىز دېگەن ئاندا بۇندا دەپ چىرايلىق گەپنى دېگەن بىلەن، بىر كۈنى تايۋاننى تەھدىت قىلىۋاتىدۇ، مەن بېسىۋالىمەن، مېنىڭ يېرىم دەيدۇ. بىر كۈنى ماۋۇ ژاپونىيەنىڭكى سەنكاكۇ، يەنى دياۋيۇداۋ دېگەن ئاراللارنى قولغا چۈشۈرىمەن دەۋاتىدۇ. يەنى بۇ خىل تەھدىتلەر رايون دەۋلەتلەرنى ئەنسىرەشكە سېلىۋاتىدۇ. بۇنداق بىر ئەھۋالدا رايون دەۋلەتلەر، مىسالغا ژاپونىيە، ئامېرىكىسىز قىلالمايدىغانلىقىنى بىلىدۇ. مىسالى، ژاپونىيە ئىقتىساد جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن كۈچلۈك بىر دەۋلەت. دۇنيادا بىلىنگەن بىر دەۋلەت. ئەمما سىياسىي جەھەتتە، دىپلوماسىي جەھەتتە ئاجىز بىر دەۋلەت. بولۇپمۇ ھازىرقى مەۋجۇت ئاساس قانۇننىڭ 9-ماددىدىكى چەكلىمە بىلەن ژاپونىيە ئۆزىنىڭ ئارمىيە كۈچىنى سىرتقا ئەچىقالمايدۇ. بەزى كىچىك-كىچىك بىر قانۇنلارنى چىقاردى، مىسالغا، تېررورىزم بىلەن كۈرەش قىلىش. بۇنى باھانە قىلىپ تۇرۇپ، ئۇلارنىڭكى بەزى ھەربىي كېمىلەر ئۆزىنىڭكى دېڭىز ساھەسىدىن چىقىپ كېتىپ بارىدۇ، ئەمما ئاساس قانۇننىڭ چەكلىشى بىلەن تولۇق چىقالمىغان. بۇنداق بىر پەيتتە ئەمدى شۇ ئامېرىكا بىلەن يېقىنلىشىپ، خەۋپسىزلىك، يەنى خىتايغا قارشى خەۋپسىزلىكنى قوغداشقا مەجبۇر قېلىۋاتىدۇ. بۈگۈن جەنۇبىي كورېيە خىتاي بىلەن يېقىنلىشىپ، خىتاي بىلەن ئۇرۇشماي، سوقۇشماي، ئاشۇنداق ئۆتەيلى دەيدۇ-يۇ. ئەمما تارىختا خىتايدا ھەر يۈكسەلگەن بىر سۇلالە بىرىنچى قىلىدىغان ئىشى كورېيەنى ئىشغال قىلىش. خەن سۇلالىسى، تاڭ سۇلالىسى، مەيلى موڭغۇللارنىڭ قۇبىلاي يۈەن سۇلالىسى بولسۇن، مەيلى كېيىنكى مانچۇر دەۋلىتى بولسۇن، مانچۇرلاردىن بالدۇرقى مىڭ سۇلالىسى بولسۇن، ھەممىسى مۇشۇنداق قىلغان ئەمدى. بۇ كورېيەدە بۇلار ئېنىق بىلىنگەن. يەنى ئىقتىساد مەنپەئەتىنى دەپ خىتاي بىلەن يېقىنلىشىۋاتىدۇ، ئەمما كۆڭلىدە يۈكسەلگەن خىتاي ئەتە-بۈگۈن بىزگە قارىتا نېمە ئىش قىلار دەپ ئۇ ئەنسىرەشمۇ بار. شۇنىڭغا بۇ رايون ناھايىتى مۇرەككەپ بىر رايون. ئاسىيا دەيمىز، ئەسلىدە خىلمۇ خىل مىللەت، خىلمۇ خىل دىن، خىلمۇ خىل تىل، خىلمۇ خىل پەلسەپە، خىلمۇ خىل ئۆرپ-ئادەت، يەنى خىللار بەك كۆپ. ياۋروپا بىرلىكى دېگەن ۋاقتىدا ئوخشاشلىقلار كۆپ بولىدۇ. ئەمما ئاسىيا دېگەن ۋاقتىدا ئوخشاشلىقلار بەك ئاز بولىدۇ. تارىختىمۇ شۇ خىتاي مەركەزلىك بىر ئاسىيا كۆرۈنگەن، خىتاي تارىختا ئەڭ كۈچلۈك، قۇدرەتلىك ۋاقتىدا. شۇنىڭغا بۇ ئاسىيا دەۋلەتلەر يۈكسەلگەن خىتاي دېسىلا، ئۆتمۈشنى ئېسىگە ئەكېلىدۇ. شۇنىڭغا بۇ يەر بەك مۇرەككەپ بىر رايون ئەسلىدە. شۇنىڭغا ئامېرىكا بۇ يەرگە ئارىلاشمىسا بولمايدىغان بىر ئەھۋال بار. مۇئەللىم، سىز ھازىر ئامېرىكىنىڭ نېمىشقا ئاسىياغا قايتىدىغانلىقىنى، قايسى خىل ئۇسۇللارنى ئىشلىتىدىغانلىقىنى، شۇنداقلا بەزى بىر قىيىنچىلىقلارنى دەپ ئۆتتىڭىز. ئۇنداقتا خىتاي ئامېرىكىنىڭ بۇ ئاسىياغا قايتىش سىياسىتىگە قانداق بىر ئىنكاسلارنى قايتۇرۇشى مۇمكىن؟ ياكى قانداق بىر تەدبىرلەرنى ئېلىۋاتىدۇ؟ 2010-يىلىنىڭ 3-ئايىدا خىتاي ئامېرىكىغا بىرىنچى قېتىم مۇشۇ جەنۇبىي خىتاي دېڭىز رايونلىرى خىتاينىڭكى ئالىي ياكى يادرو مەنپەئەتى دەپ چۈشەندى. يەنى ئۇ رايون يادرو مەنپەئەت ياكى مەركىزىي مەنپەئەت، ئالىي مەنپەئەت دېگەندىكىن ئۇ رايون مېنىڭكى دېگەن گەپ. چۈنكى چېگرا بىلەن قورشالغان رايونلارنىڭ مەنپەئەتى يادرو مەنپەئەتى. شۇنىڭ بىلەن ئامېرىكا بۇنىڭدىن ئەنسىرەشكە باشلىدى. شۇ يىلنىڭكى 7-ئايدا ۋيېتنامدا ئېچىلغان بىر ئاسىيا تىنچ ئوكيانۇس دۆلەتلەرنىڭ ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنىدا ئامېرىكىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى ھىلارى كلىنتون بۇ رايون شۇنداقلا ئامېرىكىنىڭ مەنپەئەتى بولغان بىر رايون ۋە بۇ رايوندىكى دۆلەتلەرنىڭكىمۇ مەنپەئەت رايونى دېگەننى باشلىغاندىن كېيىنلا بۇ خىتاي ئەنسىرەشكە باشلىدى. ئامېرىكا بۇ يەردە بىزنىڭكى تەسىرىمىزگە مەيدان ئوقۇۋاتىدۇ. بىزنىڭكى سىزىۋالغان دېڭىز چېگراسىغا چېقىنىۋاتىدۇ ۋە رايوندىكى دۆلەتلەرنى بىزگە دۈشمەن قىلىپ سېلىۋاتىدۇ دېگەن يەرگە كەلدى. بولۇپمۇ 2012دە ئامېرىكا ئەبەقى دېگەن ئامېرىكا پېنتاگوننىڭكى ئاۋۇ ھەربىي يۆتكەش پىلانىنى كۆرگەندىن كېيىن، خىتاي ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا بىر چارە تېپىش لازىم دەپ، خىتاي ھەربىيلەرنىڭ ئارىسىدا بۇ ئامېرىكىنىڭكى خىتايغا قارىتىلغان بۇ سىياسەتنى C مۇھاسىرە دەپ، ABCنىڭكى C، يەنى دېڭىز تەرەپتىن پۈتۈنلەي خىتاينى مۇھاسىرىگە ئېلىش، قورشىتىش. بۇنداق بىر پەيتتە ئەمدى دېڭىزدا ئامېرىكا بىلەن جەڭ قىلىشقا مەجبۇر. بۇنداق پەيتتە خىتاي. پەقەت ئاشۇ ۋاقتىدا خىتايلارنىڭكى باشقا بىر يولنى ئىزدەش توغرا كېلىدۇ دەپ، شۇ يىللاردا، 2012لەردە ئامېرىكا بۇ ما تەرەپنى، يەنى شەرق تەرەپنى، جەنۇبىي شەرق تەرەپنى ئەگەردە مۇھاسىرىگە ئالسا، بىز غەربتىن تېشىپ چىقايلى. شۇنىڭغا غەربكە چىقىش ئىستراتېگىيىسىنى ئوتتۇرىغا قويغان بولدى. ۋە بۇنىڭ بېشىدا، مىسال، بۇنىڭكى تەسىر يەتكۈزگەن كىشى، مىسالغا، يەن شۆتۇڭ بەك ئىستراتېگىيە مۇتەخەسسىسى. يەنە بىر جەھەتتىن، مىسالغا، خۇ ۋەنگاڭدەك ئادەملەر، بىز ئۆزىمىزنىلا كۈچلەندۈرسەك، ئامېرىكا مىڭ مۇھاسىرىگە ئالسىمۇ، بىزگە چېقىنالمايدۇ، چېقىنالمىغاچقا جەڭ بولمايدۇ. شۇنىڭ بىلەن ئۇنداقتا ھەم خىتاي ئۆزىنى كۈچلەندۈرۈش، بۇ ئىقتىساد، سىياسەت، خەۋپسىزلىك، ھەربىي، ھەر ماۋۇ نېمە، تېخنولوگىيە، ھەر جەھەتتىن كۈچلىنىش. شۇنىڭ بىلەن بۇ مەيد ئىن چاينا 2025 دېگەن بىر نەرسە، بىر پىلان چىقتى. بۇ پىلاندا ئەمدى 10 ساھەدە، يەنى ھاۋا بوشلۇقتىن دېڭىز ئاستىغىچە 10 ساھەدە دۇنيادىكى ئەڭ ئىلغار ئورۇندا تۇرۇش دېگەننى ئوتتۇرىغا قويدى. 2013كە كەلگەن چاغدا خىتاي يېڭى يىپەك يولى پروژىسىنى ئوتتۇرىغا قويدى. باشتا ئىستراتېگىيە دەپ ئىسىم بەردى. كېيىن پروژە دەپ ئىسىم بەردى. ھازىر ئەمدى چاقىرىش، يەنى تەشۋىق دەپ دەۋاتىدۇ. بارغانسېرى يۇمشىتىۋاتىدۇ. دېمەككى، بۇ يەردە يوشۇرىدىغان بىر نەرسىلەر بار دېگەن گەپ ئەمدى. بۇنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن نېمە بولدى دېگەندە، قۇرۇقلۇقتا، يەنى غەربكە تېشىپ مېڭىشقۇ. قۇرۇقلۇقتىن ئاناندىن كېيىن شەرقىي تۈركىستاندىن تۈركىيە ۋە ئەتراپتىن، مىسالغا، ماۋۇ كاۋكاسىيە، ئازەربەيجان بولسۇن، ماۋۇ جورجىيە بولسۇن، ئۇكرائىنا بولسۇن، بۇ يەردىن ياۋروپاغا، گرېتسىيەگە كىرىش. ئۇنىڭدىن كېيىن دېڭىز يولىدا يەنە بۇ نېمە، ئەبەقە دېگەن رايونلاردا، مىسالغا، ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىن ھىند ئوكيانۇسىغا، ئۇنىڭدىن كېيىن ئەرەب دېڭىزىگە، ئۇنىڭدىن كېيىن كۆرپەسكە، ئۇنىڭدىن كېيىن ما قىزىل دېڭىزدىن ئوتتۇرا دېڭىزغا كىرىپ، يەنە گرېتسىيەگە باغلاپ، گرېتسىيەدىن ئۇنىڭدىن كېيىن ئاۋۇ شىمالىي شەرققە قاراپ، ئورتا ۋە شەرق ياۋروپا دۆلىتىگە باغلايدىغان. ئۇنىڭدىن كېيىن ما تەرەپتىن، غەرب تەرەپتىن ئىتالىيانغا باغلاپ تۇرۇپ، ئاۋۇ ھوللاندىيەگە بېرىش، ئوتتۇرا يولدا مېڭىپ، فرانسىيە بىلەن ئەنگلىيەنى باغلاش دېگەندەك ئۇ پىلانلارنى قىلدى. بۇنىڭ سەۋەبى شۇ، ياۋروپا بازىرى بىلەن خىتاي بازىرىنى باغلىماقچى. باغلانغان تەقدىردە ياۋروپا ئۇنىڭدىن كېيىن خىتايدىن ئايرىلالمايدىغان، ئەمما ئامېرىكىدىن ئاسان ئايرىلالايدىغان بىر ھالنى يارىتىش، بىر ۋەزىيەتنى يارىتىش. شۇنداقلا خىتاي دۇنيا ئىقتىسادىي كۈچىنىڭ 40%ىنى، ھەتتا ئۇنىڭدىنمۇ جىقراقىنى قولغا چۈشۈرەلەيدۇ. دۇنيا تىجارەت كۈچىنىڭ 60%ىنى چۈشۈرەلەيدۇ. ۋە بۇ رايوندا، يەنى ياۋراسىيا دېگەن بۇ رايون، ئەلۋەتتە دېگەن يىپەك يولى مۇشۇ ياۋراسىيا رايونىنى ئىچىگە ئالىدۇ. بۇ رايوندا بىلىمىز، ئىشچى كۈچى كۆپ بار، خام ماددا كۆپ بار. بۇنىڭدىن كېيىن ئامېرىكىنى خالىمايدىغان دۆلەتلەر كۆپ بار. مىسالغا، رۇسىيە بار، ھىندىستان بار، ھازىر پاكىستانمۇ بار، نېمە، ئىرانمۇ بار دېگەندەك. شۇنىڭ بىلەن بۇلار بىلەن بىرلىكتە، 60-70 دۆلەتلەر بىلەن بىرلىكتە بىر كۈچنى تەشكىل قىلماقچى. ئۇنداقتا ئامېرىكا مۇشۇ شەرق تەرەپتىن خىتاينى قورشىۋالسىمۇ، ئەمما ما غەربتىن ئەبەق مەن دېگەن ئىككى يولنى تېشىپ، يەنىلا قورشىتالمايدىغان بىر ھالغا كەلدى. خىتاي بۇنى ياخشى پىلانلىغانلىقى مەلۇم. چۈنكى قۇرۇقلۇقتىكى يول توسالسا، دېڭىز يولى بار. دېڭىز يولى توسالسا، قۇرۇقلۇق يولى بار. بۇلار توسالسا، ھاۋا يولى بار. يەنە بۇ توسالسا، ئىنتېرنېت يولى بار. يەنە ئېنېرگىيە يولى. يەنە بەش خىل يولنى بىرلىكتە ئېچىۋاتىدۇ خىتاي. بۇنىڭ بىلەن ئامېرىكىنىڭ ئەبەقى دېگەن قورشىتىش يادا مۇھاسىرىگە ئېلىش ئىستراتېگىيىسىنى تەشمەكچى ئەمدى. ۋە ئاشۇنداق قىلدى. تېشەلىدى ھازىرغىچە. ئەمدى ئامېرىكا بۇ خىتاينى ئەمدى تىزگىن قىلىش ئۈچۈن يالغۇزلا دېڭىز تەرەپتە ئەمەس، قۇرۇقلۇقتىمۇ خىتاينى مۇھاسىرىگە ئېلىش لازىم. ھازىر تېخى ئېنىق ئۇنداق بىر ئىستراتېگىيىسى كۆرۈنمىدى. ئەمما نۇرغۇن ئادەملەر ئۇنى تەخمىن قىلالايدۇ ئەمدى. چۈنكى خىتاينى مۇشۇ قۇرۇقلۇق تەرەپتىن ئۇنى مۇھاسىرىگە ئالالمىغۇچە، ئۇ خىتاي يەنە چوڭىيىپ، يەنە كۈچىيىپ كېتىدۇ ئەمدى. چۈنكى بىر قىسقا بىر مەزگىلدىن كېيىن خىتاينى ئۆرۈپ چۈشۈرۈش، يىقىتىپ چۈشۈرۈش ۋە پارچىلاپ يوقىتىش تەس بولىدۇ. چۈنكى خىتاي بارغانسېرى كۈچلىنىۋاتىدۇ ۋە ئۆزىنىڭكى ئۇ يوغانلىقى بىلەنلا، شۇمۇ بىر ھەيۋە كۆرسىتىدۇ ئەمدى، يوغانلىقى بىلەن. شۇنىڭغا بۇ ئالدىمىزدىكى يىلدا ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى بۇ خىل، ئامېرىكا تەرەپتە دېگەن گېپى بىلەن ئىستراتېگىيەلىك بىر كۈرەش داۋام قىلىدۇ. ئەمما ھازىرقى بايدېن ھۆكۈمىتى ئۆزىنىڭكى پارتىيىنىڭكى بۇ پىرىنسىپى بىلەن ھەمكارلىقنىمۇ تەشۋىق قىلىۋاتىدۇ. شۇنىڭغا ھەم ئىستراتېگىيە بېسىم ئىشلىتىدۇ، ھەمدە ھەمكارلىق قىلىدۇ ۋە بۇ جەرياندا خىتاينى خەلقئارا تۈزۈمگە، خەلقئارا سىستېمىگە ئەكىرىشنى پىلانلاۋاتىدۇ. خىتاي كىرەمدۇ، كىرمەمدۇ، بۇ باشقا بىر مەسىلە، ئەمما ئاشۇ 2016دىن ئېتىبارەن خىتاينىڭكى بۇ سىستېمىگە، خەلقئارا تۈزۈمگە كىرمەيدىغانلىقىنى، سىستېمىگە كىرمەيدىغانلىقىنى، ئۆزىنىڭكى بىر سىستېما يارىتىشقا تىرىشىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. مىسالغا، ئاددىي بىر مىسالنى بەرسەك، ئامېرىكىنىڭ ئىشلەپچىقارغان بۇ قول تېلېفون ئامېرىكىنىڭ GPS سىستېمىگە باغلانسا، خىتاينىڭكى ئىشلەپچىقارغان قول تېلېفون بۇ ئۆزىنىڭكى بەيدۇ سىستېمىگە باغلانغان. شۇنىڭغا بىز ئوخشاش بىر يەرگە كېلىپ قالغان خىتاي ۋە ئامېرىكىلىق ئىككىسى قول تېلېفوندا بىر-بىرسى بىلەن سىستېما ئالماشتۇرۇش قىلالمىغاچقا، نۇرغۇن پروگراممىلارنىمۇ قىلالماي قالىدۇ. مىسالغا، ئايفونغا سالغان بەزى سىستېمىنى ماۋۇ خىتاينىڭكى، نېمە دەيلى، شاۋمى دەيلى. ئۇنىڭدا يوق. شاۋمىدا بار سىستېما ئاۋۇ ئايفوندا يوق. ئەسلىدە ھازىردىن باشلاپلا ئىككىگە بۆلۈنۈۋاتىدۇ ئەسلىدە. يەنى مەيلى ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن، بولۇپمۇ ما قېتىمقى كېسەلدىن تۈپەيلى غەربلىكلەر شۇنى بىلىۋالدى. ئىشلەپچىقىرىش زەنجىرى دەيلى ياكى تەدارىك زەنجىرى دەيلى، بۇنى تامامەن خىتاي كونترول قىلىۋالغانلىقىنى كۆردى. خىتاي ياردەم قىلمايمەن دەپ ئاشۇنداق تۇرۇۋالسا، بۇ كېسەل يېيىلىپ، كونترول قىلالمايدىغان ھالغا كەلگەننى كۆردى. شۇنىڭغا بۇ زەنجىرلەرنى بىر قىسمىنى ئۆزىمىزنىڭ قولىغا چۈشۈرەيلى دەپ نۇرغۇن دۆلەت مۇشۇنىڭغا تىرىشىۋاتىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا خىتاي بۇنىڭغا تىرىشىۋاتىدۇ. ئامېرىكىغا تاقابىل تۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ئەمدى 2017دىكى مۇشۇ شى جىنپىڭنىڭكى ئېلان قىلغان ئۈچ باسقۇچلۇق قۇدرەتلىك دۆلەت بولۇش ئىستراتېگىيەسىگە قارايدىغان بولساق، 2035تە ئامېرىكا بىلەن تەڭ بولۇش، 2049دا دۇنيانىڭ ئەڭ ئىلغار ۋە جاھانگىر دۆلەت بولۇش. دېمەككى، خىتاي ھازىردىن باشلاپلا بۇ پىلاننى ئىجرا قىلىۋاتىدۇ. يەنى ئامېرىكىغا قارشى ئۇمۇ شېرىك دۆلەتلەرنى يىغىشقا تىرىشىدۇ. ئەمما ئۇ ماۋۇ غەرب دۆلەتلەردىكىدەك ئىدىيە، چۈشەنچە، ئىدېئولوگىيە، قىممەت قاراش دېگەندەك ۋە ئورتاق مەنپەئەت، ئورتاق خەۋپسىزلىك مەنپەئەت ئەمەس، ئىقتىساد ۋە تىجارەت. سەن مېنىڭ بىلەن ھەمكارلىق قىلساڭ، ساڭا مەنپەئەت بار. بولمىسا مەنپەئەت يوق. دېگەندىن كېيىن نۇرغۇن دۆلەتمۇ خىتايغا ئەگىشىدۇ ئەمدى. شۇنىڭغا بىز ھېلىقى سوغۇق جەڭ، سوغۇق ئۇرۇش ۋاقتىدا كۆرگەن ھېلىقى ئىككى قۇتۇپلاما بىر ئەھۋال، قۇتۇپلاشما ئەھۋال كۆرۈنۈۋاتىدۇ. ئەمما 100% مۇشۇ كونا سوغۇق ئۇرۇشقا ئوخشىمايدۇ ئەمدى. شۇنداق بولسىمۇ ئەمدى ئىككى چوڭ كۈچ بىر-بىرسى بىلەن ئەمدى كۈرەشكە باشلىدى دېسەك بولىدۇ ئەمدى. مۇئەللىم، سىز دېگەن خىتاي ھەمكارلىق دېگەن ۋاقىتتا خىتاينىڭ نۇقتىسىدىن بۇ ئاسېيان دەپ بىر ئاڭلاشما، كېلىشىمنى يېقىندا ئىمزالىغان بولدى. يەنى بۇ رايونلۇق ئىقتىسادىي شېرىكلىك كېلىشىمى. بۇنىڭ ئىچىدە نۇرغۇن دۆلەتلەر بار. ھىندىستان يوق ئىكەن بۇنىڭ ئىچىدە. خىتاينىڭ مەقسىتى شۇ، سىياسىي جەھەتتىكى تەسىرىنى، ئاسىيادىكى تەسىرىنى يوشۇرۇش ئۈچۈن مۇشۇ كېلىشىمنى تۈزەش ئارقىلىق، يەنى ئامېرىكىنىڭكى ئىقتىسادىي جەھەتتىن تەسىرىنى توسۇش ۋە ئۆزىنىڭ ئىقتىسادىي تەسىرىنى كېڭەيتىشتىن ئىبارەت مانداق بىر مەقسەت بارلىقىنى بىلدۈرمەكتە. بۇ ئاسېيان دېگەن نەرسە قانداق بىر كېلىشىم؟ مەقسىتى زادى نېمە؟ ئاسېيان بۇ جەنۇبىي شەرق ئاسىيا دۆلەتلەر ئىقتىسادىي ھەمكارلىق نېمە، دۆلەتلىرى دېگەن بىر ئۇقۇم. بۇلار مۇشۇ ھىندىچىنا رايونى، ھازىرقى بىز دېگەن جەنۇبىي شەرق ئاسىيادىكى ئىندونېزىيە، مالايزىيە دېگەندەك دۆلەتلەر، 10 دۆلەتنىڭ تەشكىل قىلغان بىر ئىقتىسادىي ھەمكارلىق تەشكىلاتى. ئەمما بۇ ئىقتىساد، تىجارەتنى قوغداپ قېلىش ئۈچۈن خەۋپسىزلىك مەسىلىسىمۇ بار. ئەمما ھازىرغىچە بىر ناتوغا ئوخشايدىغان ياكى ئۆز ۋاقتىدا سېنتوغا ئوخشايدىغان، مىسالغا مۇشۇ ئوتتۇرا شەرققە قارشى قۇرۇلغان ھەربىي بىرلىكلىرى، ئىتتىپاقلىرى، بۇنداق نەرسە قۇرۇلالمىدى. چۈنكى ئامېرىكىنىڭ كۈچى بارتى، ئامېرىكىنىڭكى تايانغان شېرىك دۆلەتلىرى بارتى، جەنۇبىي كورېيە ۋە ژاپونىيەدەك. بۇلار بىلەن بىرلىكتە بۇ رايوننىڭ خەۋپسىزلىكىنى قوغداۋاتاتتى. يۈكسەلگەن خىتاي ئوتتۇرىغا چىققاندىن كېيىن ھازىر ئېھتىياج تۇيۇلۇۋاتىدۇ ئاشۇنداق بىر ھەربىي بىرلىكنى قۇرۇش. ئۇ تېخى بۇ مەسىلىنىڭكى ماۋۇ ئاسېيان بىلەن بىۋاسىتە نېمىسى يوق، ئالاقىسى يوق، ئەمما ئاسېياننىڭ ئىچىدە خەۋپسىزلىك مەسىلىسىنى مۇزاكىرە قىلىش ئۈچۈن بىر مۇنبەر بار. كېيىن بۇ مۇنبەرنى باشقا بىر شەكىلدە سىنگاپور داۋام قىلدى. شاڭگرىلا دېگەن يىغىنى دەپ، شاڭگرىلا بۇ ھوتېلنىڭكى ئىچىدە ئېچىلغاچقا مۇشۇنداق بىر ئىسىم بەردى. بۇ دۇنيانىڭ نۇرغۇن دۆلەتلەرنىڭكى ئادەملىرى كېلىپ قاتنىشىدۇ. يەنى دېمەكچى بولغىنىم، ئاسېيان يالغۇزلا ئىقتىساد ۋە تىجارەت جەھەتتىلا بىر تەشكىلات. ئەمما بۇ تەشكىلاتنىڭكى سىياسىي ۋە خەۋپسىزلىك قانىتى ئاجىز بولۇپ قالسا، بۇنى ماڭغۇزۇش تەس. شۇنداق تۇرۇقلۇق ئاسېيان مۇشۇ 1990لەرنىڭ ئوتتۇرىدىن ئېتىبارەن خىتايغا، ژاپونىيەگە، جەنۇبىي كورېيەگە تەكلىپ قىلىپ، بىز ئاسېيان كۆپەيتىش بىر، ئۇ خىتاي. كۆپەيتىش ئۈچ بولغان ۋاقتىدا خىتاي، ژاپونىيە، جەنۇبىي كورېيە. مۇشۇنداق بىر گەۋدە تۈزۈمنى قۇرغانتى. كېيىن ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە، يەنە مۇشۇ 1990لارنىڭ بېشىدا ماۋۇ نېمە، ئېپېك دېگەن بىر نېمىسى، بىر مۇشۇنىڭغا ئوخشايدىغان، يەنى فۇنكسىيەسى ئوخشايدىغان ئىقتىساد، تىجارەت بىلەن شۇغۇللىنىدىغان بىر تەشكىلات مەۋجۇت بولدى. بۇنىڭغا 1996، 97، 98لەردە ئامېرىكا قېتىلىپ، باشتا قېتىلىپ، كېيىن ئاسىيا تىنچ ئوكيانۇس دۆلەتلەر ئارىسىدا ئىقتىسادىي ھەمكارلىق دېگەن بۇ تەشكىلاتتا غەيرىي رەسمىي لىدەرلەر يىغىنى دېگەن بىر يىغىننىمۇ پەيدا قىلدى. شۇنىڭ بىلەن ئامېرىكا، كانادا دېگەندەك دۆلەتلەرمۇ، ئاۋسترالىيە دېگەن دۆلەتلەرمۇ ئارىلىشىشقا باشلىدى. بۇنى ھەممىسىنىڭ تېخى فۇنكسىيەسىنى ئىجرا قىلىپ، تولۇق ئىجرا قىلالماي داۋام قىلىۋاتقان ۋاقتىدا، ئەبەي مەن دېگەندەك ئوباما ھۆكۈمىتى TPP دېگەن بىر تەشكىلاتنى ئوتتۇرىغا قويۇشقا باشلىدى. بۇ تەشكىلات ئەمدى ئىسمىدا يېزىلغاندەك ترانس ئاسىيا پاسىفىك مۇشۇ ئىقتىسادىي ھەمكارلىق شېرىكلىرى دېگەن. ئەمما بۇ TPPدا خىتاي يوق. خىتايدىن باشقا رايوننىڭ ھەممە دۆلىتى بار. شۇنىڭغا بۇ خىتايغا قارشى قىلىۋاتقىنى ناھايىتى مەلۇم. بۇلارنىڭكى سالاھىيىتى، ئىشلىيىشى، فۇنكسىيەسى ناھايىتى يۇقىرى ۋە ئىشتىك. ئەمما تەلەپلىرى بەك يۈكسەك. ھەر دۆلەت ئاسان ئۇ سەۋىيەگە كېلەلمەيدۇ. شۇنىڭغا بۇ ئەگەردە قۇرۇلۇپ قالسا، TPP قۇرۇلۇپ قالسا، نۇرغۇن دۆلەتنى مەجبۇر تۆۋەن سەۋىيەدىن يۇقىرى سەۋىيەگە مەجبۇر ئەكېلىش. مەجبۇر ئەكەلگەن چاغدا بۇ دۆلەتنىڭكى قانۇن، ئىچكى قانۇنلىرىغا، تۈزۈملىرىگە، باشقۇرۇش تۈزۈملىرىگە ھەممىسىگە تەسىر يېتىدۇ. شۇنىڭغا نۇرغۇن دۆلەتلەر بىراز ئەنسىرەشلىرى بار. شۇنداقتىمۇ ئامېرىكىدا بۇنى ھەل قىلالمىدى. بۇ PTTنى ئەمەلگە ئاشۇرالمىدى. تام مۇشۇنداق بىر پەيتتە، ئەبەي سىز دېگەن بۇ رېسېپ، يەنى رايوندا كۆپ تەرەپلىك ئىقتىسادىي ھەمكارلىق تەشكىلاتى. بۇنى خىتاي ئۆزى قۇرماي، ئاشۇ ئەبەقى دېگەن ئاسېئان تەشكىلاتقا قۇرغۇزدى. يەنى ئەبەقى مەن دېگەن ئاسېئان، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ئېپېك، بۇلارنىمۇ ھەممىسىنى ئىچىگە ئالغان بىر شەكىلدە، ئەبەقى دېگەن TPPنىڭ تەلىپىدىن بىراز تۆۋەن بولغان، خەقلەرنىڭكى ئىچكى قانۇنلارغا، تۈزۈملىرىگە، باشقۇرۇش سىستېمىلەرگە بەك چېقىنمايدىغان مۇنداق بىر تەشكىلاتنى قۇرغۇزۇپ ۋە ئۇنى مۇشۇ ترامپ ھۆكۈمىتىنىڭكى ئاخىرقى ۋاقتىدا ۋە يېڭى بايدېن ھۆكۈمىتى كەلمەستىن ئەۋۋەل بۇنى ھەممەن قۇرۇۋالدى بۇنى. يەنى ئامېرىكا تېخى بۇ يەرگە ئارىلىشالماي قۇرۇۋالدى ۋە ئامېرىكا بۇنىڭدىن كېيىن بۇنىڭغا ئوخشايدىغان بىر نەرسىنى قۇرامدۇ، قۇرمامدۇ، ئاشۇنىڭغا تاقابىل تۇرۇش ئۈچۈن. مەسىلە. بۇمۇ بىر مەسىلە ئەمدى. شۇنىڭ بىلەن بۇنى قۇرۇۋالدى دەۋاتقان ۋاقتىدا خىتاي ياۋروپا بىرلىكى بىلەن دەرھال ئىقتىسادىي، نېمە، تىجارەت جەھەتتە مۇشۇ قارشىلىقلىق مەبلەغ سېلىش كېلىشىمىنىمۇ ئەمەلگە ئاشۇردى. قۇرۇۋالدى. 7 يىل ياۋروپانىڭكى تەلەپلىرىگە جاۋاب بېرەلمىگەن خىتاي، بۇدا سىلەرگە جاۋابنى بېرىمىز دەپلا قۇرۇۋالدى. ئەمدى بۇ ياۋروپادا تېخى بىرەر يىل، ھەتتا بىر يىلدىنمۇ كۆپ مۇزاكىرە بىر باسقۇچ بار، بىر جەريان بار. ئۇ جەريانغىچە نېمە بولىدۇ بىلمەيمىز. ئەمما خىتاي ئەبەقى دېگەندەك ئامېرىكىغا قارشى يالغۇزلا سىياسىي دىپلوماتىيە جەھەتتىن ئەمەس، مۇشۇ ئىقتىسادىي تىجارەت جەھەتتىمۇ دەرھال ئاشۇ بوشلۇق يەرلەرنى تولدۇرۇپ ھەرىكەتكە ئىلگىرىلەۋاتىدۇ. يەنى ئامېرىكىمۇ بۇنىڭغا قاراپ قاراپ تەدبىر ئېلىشنى پىلانلاۋاتقاندۇ. ۋە شېرىك دۆلەتلەر بىلەن، كونا شېرىك دۆلەتلەرنى قازىنىپ بىرلىكتە بۇنى قانچىلىك قىلالايدۇ؟ ئۆتكەنكى پروگراممىدىمۇ دېيىشتۇق. يەنى كونا ئۇ شېرىك دۆلەتلەر بۇرۇنقىدەك 100% ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلىش بىراز قىيىن بولىدۇ. چۈنكى نۇرغۇن دۆلەتلەر خىتاي بىلەنمۇ مۇناسىۋىتى بار. ئىقتىسادىي تىجارەت. رۇسىيە بىلەنمۇ مۇناسىۋىتى بار. شۇنىڭغا بۇ ئىككى دۆلەتكە قارشى ئامېرىكا بىلەن چىڭ ياكى قاتتىق سىياسەتكە قېتىلماسلىقى مۇمكىن. شۇنىڭغا ئامېرىكا جەھەتتىنمۇ بىراز قىيىن بولۇۋاتىدۇ. يەنى خىتاينىڭ مەقسىتى، مەن مۇشۇلارنى قۇرۇۋالاي، قىلىۋالاي، كۈچلىنىۋالاي، سەن ماڭا چېقىنالمايدىغان بىر ھالغا ئەكېلەي دەيدۇ. يەنى بىر كونيۇنكتۇر ياراتماقچى. بىر ۋەزىيەت ياراتماقچى. شۇنىڭ بىلەن بۇ ئامېرىكىنىڭ بېسىمىگە قارشى ئۆزىنى قوغدىماقچى. قىممەتلىك كۆرۈرمەنلەر، بىز ئەركىن مالىم جو بايدېن ھۆكۈمىتىنىڭكى ئاسىياغا تەكرار قايتىش سىياسىتى ھەققىدە ناھايىتى ئەتراپلىق سۆزلەپ بەردى. ئەركىن مالىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.